السلام عليكم ورحمة الله وبركاته. Perkenalkan bala sama asyik Allah Taala bala kita saya tadi sandra ki. Ya kada masalah hadir ya. Jadi kan masalah ki de. Zaman dah se bawah hoide. Terbaik kalau dari talakan. Karena hala banai mata mati wi. Banai dah hala lagi mata mati hoje wi. Dari dah se hoje jadi bawah hoide terbaik kalau dari talak pas kedua hoide. Takriban 3 masalah gitu. Te এখন তারাই গম গিয়ে গই তে মশলা ইয়ান দিলেব কি জালি তালাক করিব তো এখন দিলেব দিয়ান মশলা কানা করে জানা দিয়ে দিবে তো আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু 40 سؤال الجواب. مثلا يعني مرة أولا طلاق زدي دي أفرد دولي إذا طلاق بالشرط أوجي طلاق معلق أوجي طلاق شرعي أوجي طلاق فسخ نكاح أوجي طلاق خلاء أوجي هر حالة ما ده طلاق يبقى بسركار دي بدي الله سبحانه وتعالى سورة النساء آيات ما ده وآخر يقول بيان فرمائيه طلاق كم يقول ديبو بيبين كم يقول تربية ديبو شيء كديبو حالا بنا يخرج جوازه يه مصيبة بقول وركة دارو كني تربية كلام مرجي تطين طلاق بو কি গলা বুঝে طلاق ইবা দিবাল্লা বিচার করা আসবে না কাজ আসবে না তুমি কা দিবালো তোমার দিবাল্লা বলি না জামাই দে দে দিবাল্লা সালা ইয়ারে কি বলে বস ইহতি দেয়া বলি নাকি আতো যে হটি আসবে বলে সিনা মাম্মা কি হাজ বরাবর বলি ये क्या होता الله تعالى سورة النساء آيات ما فرمان يا الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله واللاتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا وإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها آيات واضح زي التوارات وانا زي ملينا فرد دولي زي ما يقول درميان المدى بوغو تفتوك حكم زي ما تفتوك حكم ده هايره يعني كان يدسو إذا زي من القرآن مدى ترتيبي زي ما يبوغوري كان غريوري عدد ديبوشي كاريبو زي ما يقول ناشي داود دولي نفر مانو دولي خطانا مالي إن بكين ده هاريره ده هاري بعده نفايله دوا حكم تقولي إذا نظر قولي مسألة يعني مدى كان يدي إذا درا بس ماذا يقول لهم ميلادي فلي نقله على قولي فلي إدو تو يبرة هلا بنا إخو جوي ديان الله ولي بقول شرط دي طلاق دي دين هذا طلاق شريعة بته الله ما يمعسرون هذا شرط دي طلاق ده دي سورة ماذا طلاق النيرنغوري زمان ده دمكي دون طلاقان بوره إن دلقوا يره طلاق دون إمكانيات باسي تو أوراني زانو عوامين كلا نريو عوامين إن كلا نريو سون إن مليكل ما ضد وجههم ده ترى مسألة زاني ترى دانيو إن لقوا سورة أصدق كي لفظ طلاق دي طلاق ده ده طلاقان مقصود دمكي دون مقصود طلاق النيرنغوري يره إيش رتبة طلاق واقع نو إن حال زاني أنا عوامين زاني هنا إذا طلاق النير بجامع زي طلاق النير بجامع ده حانس زدو إذا حانس باني تربية اللي ما تيجي تين طلاق هو يدوان زدين ما تدولي جمهور العلماء ضد تين طلاق واقع جابوي جمهور العلماء وني إمام أبو حنيفة إمام مالك إمام شافعي إمام أحمد رحمهم الله سليم إمام ضد طلاق واقع جابوي زدين حانس يدولي لأن بلا زمان يموتون على يد الله علماء معاصرون هذا الطلاق رجعي بو عدة ربط رجعت كريو كهذا دشمن دين نمانة تخنيك علماء معاصرون هذا خطيان هذا دشمن ده جاري نقول هنيك نماني بيجي خو إن سجارة وغير ماذا يحسد خطيان فتح مسألة جاري كذا كود خازن ماذا كواله إكلافز ماذا إكبرك ماذا تنتلك كذا طلاق رجعي بودي عدة ربط رجعت كريو ما يمدي عدة متعلقة حيث إذا ما يبني تين حيث نوعيد ما يبني تين ماش حامل زلي يقول وضع حمل تين صورة عدة ربط رجع زمانية بقول لك يقولي بو رجعت كريو هلا بو فلد وبابالي فلي أرقم بشي فأشهدوا ضواي عادل منكم إنه يكون جدا رد طلاق ده على كل حال يعني خلاص جواب زودي باقي لما تبدل حانزبو حانزلي جمهور ولا ما نزدي طلاق واقعي ده بقول ولا ما يموصل نزدي الطلاق رجيبو عدة ربط رجعت كريو عشان كده تفهم جنتون سؤال الجواب هذا الله أعلم صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا سأل متجاوز كم مسألة أسأل الله الجزاء ممكن মানুষ 40 বছর বয়সে নিজে হলে আরম্ভ বিয়াশীল মিলিয়ে বাজার মিটার হিসাবে বহুত বছর 40 বছর পঞ্চান্ন নয় আমরা আরম্ভ করে তো এই ভাই অনুকো বইনি এই ভাই আমাদের বিয়াটা হলে মানে আজ হোশারি যে তিতার টাইমে যদি 40 বছর তো এখন মানে হওয়াই তারে তে দুঃখিত মানুষ দিন দিন তাতা হারিয়ে গেছে এটা খরচ যায় মাই বাবাই বলে আইসা যে রাইতে তারে আইসা নাকি বলে রাত নয় তাই কম গিয়ে হলো যে মানে মাঝে দিন তার যে রাইতে ওদের অতি মাঝে মজবুর করে দিলে অতিলা মজবুর করে দিছে তো মানুষরা হালত কেন বুঝে নাই ভাইবা তো হয়তো নাকি ভাই সারি হয় হয়তো দুঃখিতা মানুষ মনে নহর নহলে করতে রাতে দিয়ে মারা মারিয়ার যে আমরা তখন মশলা অনেক তো হসালে হলো সাইড দিয়েছে
بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد. شؤون الفتاوى للمجلس الأعلى لعلماء أركان التمام معزز من بران المستمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. يا تعرف عزيز بيك مثل زي ولا صار تاني مصر كلها سوي دي. وجو بوري هي تامتون فتي دين ديري من ملا قرنان تقالا قري. يعني الله بالك هو جوي جابي زمان كنا تقريبا سالش مسألة بسوي زرفة جوان زرفة فتي دين ميل تمنا هو زمان خام خلاص يقولي نفاري يعني ده اختلاف جربي ما نشوفون بواره سالي هلا هلا دير دور كم مدى عجيب ثم مثلا يعني كانوا أنا رمونتون بيصور الجواب لحاضر فأقول بالله التوفيق. أنا بيصور الجواب لما مثلا يعني ما دي أولا شريطة تفتون اكتب ما دي اعتبار ملا بريبو إما شو ما دي اعتبار ملا بريبو एक बसर मजे एतबार मिला गुरुबर मिला जमाई वो दरमियान इंदिला हम दरावन राई इंदिला हम दरावन राई حسب الحاجة बहुत तो जदी मिलगा जदी तकादावी दोली जमाई तो पूरा गुरुदम जरूरी तो किंतु इंदिला जमाई तो जदी हाजत है दोली मिला गुरुबर मिलीबर तो बहुत तो इंदिला हाजत है पूरा गुरुदम नंबर को वाजिब बोला जदी इंदिला उधर शरीर नौ दोली मतलब हाइजा से दौरा शादी है शिदरो يا رمضان روزة كده زمان سالي بقول كده بوتي دي أوريونا إن الله هنا بيارام يدور إن الله ما تبي بيارام جانا ترى نفرش تيايو بوه زودي ساعة بقوله زمانتون زودي بيتون هما كان معنى ناي دوري زمانتون إن الله وزارة شرعي هما كان معنى ناي دوري بوه حاجة تيان فرا بقولي دمنا زمان بوله ضروري لأن رسول الله صلى الله عليه وسلم فرمانه هذه شرعي ماذا ولزوجتك عليك حق ولزوجتك عليك حق ماذا فكها كلام كله هر شيء زاد مرة ليجري هنا فينا تكا تربى داسة يبقى ساسي ده كراني بالمشاعر حفاظ كران يبقى تون من الله تخذوي يعني كلا بريدون يمكن شامل ليه طيب يوم ما ده يبدأ فتيرين من الله صاحب بوين زدي وده يعني هم ها زمانة توديان بارو جدولي بارو جدولي هم ها فتيرين بور ها كان كلا بريدون ضرورت نو بلکه دكتور كله أتباع دكتور كله إيش يعني ما ده كسرت الساعة من ملاب قرن الدارا يعني جسمنا خنا جسمنا نقصان نو بل كارو جسمنا سحر الله ولا بارا إتلا فتي دين قرن هذا ضرورنا حتى ما ده تنديني كافي حتى ما ده تنديني كافي أبدا نقولي ولا دوتي مش المش إن الله يعني ما ده يرى على جسمنا نقصان نو بيتاعي بل كان واقع مشهورة عمر رضي الله تعالى عنه زمان ما ده وكما يهوا زمان وانا كنا بيعبر بعده هنا ديوتي ما ده جيدارنا إذا حكومة كرمسار ديوتي جي توي رسول حضرت عمر رضي الله تعالى عنه ذات تجول غير يبقى فتي غري هاري عليه سيتو خنا شيء حاجه اسنه عندنا حاجه غير زي هوني كاريريا ثم يبقى مرزيا غير ده زماير فراق ختم مدوا ثم يبقى بره بيا مده मुझे समझ आने अर्धदिन बिना गुजर लिए थी इंद्र तरगोर तीन दिन लावा सुन्नी कि अल्लाह हजद थी बहुत दिखे जाए ऐसे दिन में तो मानी जामेदा से हम गए हुई आप तो बेसाख था यानी इंद्र लाल फासक नहीं लिया उधर ना मैं वो शायर है चिल्लो तो इन्हें ना चिना बिया बिजे زمان حاجة تشي تو بيبين تو خزار عمر رضي الله تعالى عنه ما يهوى دمر تو يعني بيقول بعده خطط في الجنة على الطيبة خوي لكي سلماش ده شماش تو يعني فوق هاي كلام أقوله واقعي يعني رمون تدي يعني كيسان فورا برام ضرورة نجدي نوفدي عمر رضي الله تعالى عنه يعني فورا دشام ما ده كان فيصلة دي لكي زي حمام ما ده زعقه ولا سلماش تونارو بيش نتاعن بور حاجة فورا بريده فان إنه كان فيصلة بيجي تو ثربا ده علماء اللي فوق هاي كلام أقوله واقعي يعني رمون تدي عليه سلماش تونارو بيش بورة يا جسرة زمان جدي على بتاعه دولة ونرى بيبيين قاعد تبرر كورة تبرر ما بيسدي ونرى طلع لونه كياسة من جاي كياسة كلا يعني كان واقع مشهور على المنتو يعني واقع صحيح تو أي سافة قاعد يانر بدار ولا قاعد يقول نظر غريو ره هنا كان فيصل غريبو زودي بوه زودي راجي نود دوله زمان سافر زمان ما ده يعني كان وزارة شرعي ما ده شامل يبغى ترى هذا خلاص كيني لده بوه تون حق راكي بوده زمان زودي سلمان شربو ترى زودي بوه حق ده أنا غردوله إيش رتم ما ده بوه تون حق تاكي بو قاعد تبرر بيسا قاعد تبرر بيسدي بويبا على هو ينقذ زمتون يا راجع برفتي دين ده ميلتا سهل ولا يتزود دي ميلنا فارد ولا إيش رتم هذا بويا بور يعني وزارة الشرعي قانا ده بو يعني وزارة الشرعي قانا ما ده بو حتى ما ده تين دين بعد سات دين بعد دي ميلي فارد ولا يتو بور حق يعني كده هذا يعني هذا بو يعني أكثر بشر فوق هاي كلام كله شرعي تما ده دارما ده نتاليو ترى رئيس أبيان أسه تأخر ده تروح جنون صلى جواده هذا الله أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. الله وبركاته. उस्ताद जी कहना समझे बाला समझ अल्हम्दुलिल्लाह ये बाला से यानी बाला संभले आशा करिस ताई आनर हंसे कन सवाल जिया फुतर बोलोई खोरी ले ये रेडा से जगड़ो ये
জাগার মাঝে বহু রইতে হরি হইতে জামাই হইতে নননাই হতে নাকি বগুনে মাইকি তো মারাম মাঝে বেতেল্লা ভরি বউ বিহুস হয়ে গিয়ে আনু উসরে সাদ মায়া হওয়ার শোনা কিন হাজি গিয়ে তখন বউয়ে হর গুছিরে সুরত বাজার তোমারা শোনালো যদি ইটার আহত ন লই মগর শোনা ফেটি মাদা আসছি ফজাতে বেড়া আগিয়ে যে তাহলে পাঠিয়ে সন শনি করি বললা সরি তারা হদ্দে সন আর গুজুম বউ হদ্দে সন আই গুজুম তোমারা লইও দিয়ান উতারা হদ্দে আর ন লই দিয়ান তাই হারুরে সন আইব ইয়ান একটা বুঝি বললা সাইড দিয়ে আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد شؤون الفتاوى للمجلس الأعلى لعلماء أركان التمام معزز منبران وسامعين السلام عليكم ورحمة الله وبركاته يا أنتم أرجو عزيز بي كان مسألة زاني فلا صار تاي مسألة الخلاصة ويدي وقم ينفواري أورو بشي بشامشي مجي ororiye indilla zamar bonende bech mette iba biyoso giri iba to kisu olankara chil shuna shil fetim nade to iba hunso hunsonar baade shuna into aine var ehon jogi egoi bohdin at shuna shil idar hodde ki hoino ara no shil en hodde darona ara no loi tora shuna surgo jo idar hodde ana surno gori to yanan mal sona soni mal zarbi صانع سلمان جلي صان حرورائبو يعني اللي بيا السؤال يعني ممكن بيا أربعة سؤال الجواب المسألة يعني ماذا فويل الساعة ماذا مرة ديو هاد بوليريا أو رغشليري إن شريعة ماذا نجايز عند الأخوجة مرة درادري الزمر لان تان قرون إن شريعة ماذا نجايز أنا مسلمان مؤمن يربعده إن الله شريعة كلام وكل زين قرير إن بالكل برا أفسوس زيانة دارا دول لبر الله ورا عذاب كل الله تربط نازله وأما تو إير مارا ماري ماده إبا بيوشو قلي قوي شونا زيجي قوي شونا إن آتو شونا شلتورا سوري بجو إن غيرز إبا دابي قرير ইয়ান এ মামলা ইয়ানের মাঝে দাবিদার হন না আর দাসে বিবাদী হন না দাবিদার বিবাদী হন না ইন্টিক করা করিব মুদ্দাই হন না মুদ্দা আলাই হন না ইন্টিক করা করি কইলা সাথ যদি মুদ্দাই ওর অবশ্যই দইলে এসো তোমার সোনা বদ বগর করে মুদ্দা আলাইর করে তো বউ যদি মুদ্দাই বন্নে দলে এসো তোমার মুদ্দা আলাই যদি ওর অবশ্যই দইলে তারা বলে সোনা গো তো رسول صلى الله عليه وسلم فرمت দেখি البينة على المدعي واليمين على من أنكر মুদ্দাই যদি জিরব এদের বই বলি এবার তো দলিল পত্র দিওরে ওই এদুন শোনা ছিলেরে ফারনা মুখ হইবারে ফারনা মুখ হইবারে গবা সাকিলেরে ফরমান করে দিবারা করিব البينة على المدعي মানে যদি দিন আর দলে واليمين على من أنكر জিবা ইনকারের মুদ্দা আলাইরিয়া জিবা ইনকারের এবার ওরসন এমন দিয়ে শরীর ফেসলা তো এখন হাকিকত দা গায়রে হাকিকত আরেক কাজ জানে হারিস আর তো কোরআনে কি হইয়ে হাদিসে কি হইয়ে রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামে তাআমুল কেমরি গজি আয়াতি কাজা করিব আর ফুকাহা গান অকল মাসলা ইয়ান মধ্যে কি হইয়ে কাজা করিব হাকিকত মাই তার মহার গিয়া অলংকারিন শুরু করতে হয় কিন্তু মিসাওয়াতের তার বাবজুদও শরীয়তের মধ্যে হদ্দে কি জিবার দাবিদার আছে মুদ্দাই এবার তো দলিলের সাথে সাবিত করে দেওয়া হইব যদি দলিলের সাথে সাবিত করে দিনা পারে নাকি ও মুদ্দা আলাইর ওরা সমান যাব জিবা ইনকার রিবা আলামান আনকার আল্লাহ সহিহ হাদিস আল বাইনাতু আলাল মুদ্দাই ওয়াল ইয়ামিনু আলা মান আনকার এই কায়দার ওরে জিবা ইনকারের এবার ওরা সমান যাইব আশা করি দূর পর্যন্ত আমরা সওয়ালের জবাব ওয়াদি হাদা আল্লাহু আ'লাম ওয়া সাল্লাল্লাহু ওয়া সাল্লামা আলা নাবিয়িনা মুহাম্মদ ওয়া আলা আলিহি ওয়া সাহবিহি আজমাইন আসসালামু আলাইকুম।